پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري گادي واري شهر ڪراچي ۾ جاري ترقياتي رٿائن جي ڪمن جو جائزو ورتو. Baloch colony flyover ۽ Tariq road جو افتتاح پڻ ڪيو. بلاول ڀٽو جو چوڻ آهي ته شهر ۾ جيڪڏهن اهڙي نموني ترقياتي ڪم وقت سر مڪمل ٿيندا رهيا ته حڪومت جي ناماچاري ٿيندي. P P chairman Bilawal Bhutto Zardari, وڏي وزير سيد مراد علي شاهه ۽ مڪاني ادارن واري کاتي جي صوبائي وزير ڄام خان شوري سان گڏ شاهراهه فيصل تي بلوچ ڪالوني فلاء اوور ڊرگ روڊ تي اڏجندڙ انڊر پاس جي ڪم جو جائزو ورتو ۽ طارق روڊ جو مرمتي ڪم مڪمل ٿيڻ بعد افتتاح پڻ ڪيو. ان موقعي تي P P chairman Bilawal Bhutto Zardari وڏي وزير سيد مراد علي شاهه کي ڪراچي ۾ جاري ترقياتي ڪمن کي وقت سر مڪمل ڪرڻ جي هدايت ڪئي. میں سندھ حکومت کو شکريه اور ڪنگريچوليٽ کرنا چاهتا هون ڪه انهون ني يه طارق روڊ ريڪنسٽرڪشن ختم کر ديا هي. I have heard from local ادھر ڪي جو شاپ ڪيپرز هي ڪه انهون ني زبردست ڪام ڪيا هي and they have expanded this road, they have improved this road, they have reconstructed this road. In below the time frame that was expected اور انشاء الله تعالي اسي طرح اگر ڪام چلتا رهي گا پھر حڪومت کا نام بني گا thank you every body. Media پاران روڊ جي غير معياري ڪم بابت پڇيل سوال تي بلاول ڀٽو جواب ڏيڻ بجاء تقريب ۾ موجود طارق روڊ دڪاندار ايسوسيئيشن جي صدر کي جواب ڏيڻ لاء اسٽيج تي گهرايو. اسلم ڀٽي صاحب جو طارق روڊ کا صدر ہے. اس پوري الحمدلله ان 30 سالون مين آج تک ايسا کام نهين هوا جو کام اس طارق روڊ پي هوا هي اور مين اس جگه پي موجود رها هون رات کو 2-2 بجي تک مين گيا هون اگر آپ ميري زبان پي يقين کرين ميري گواه موجود هونگي يهان پر اور مين رات کو بهي 1:15 بجي تک يهان موجود ٿا. اور مين ني 2-2 بجي تڪ يهان پورا ڪام ديکها هي اور هر چيز ڪو ڪرني ڪي بعد ڦر يهان تڪ پهنچي هين الحمدلله اس طرح ڪي ڪام اگر هوتي رهي مين شاباشي ديتا هون ان اس وقت بلاول صاحب ڪو اور هماري جو وزير اعلي صاحب هين مين حقيقت هي يه ميري دسيون ملاقاتين هي نا وزير اعلي صاحب سي هوئي هونگي ليڪن جو ڪام اس وقت ڪراچي مين چل رها هي مين گارنٽي ديتا هون يه 6 مهيني 8 مهيني سال ڀر اگر چلا خدا ڪي قسم ڪراچي جو هي نا وو ايسا هو جائي گا جو 50 سالون مين نهين هوا. ان موقعي تي وڏي وزير سيد مراد علي شاهه ۽ مڪاني کاتي جي صوبائي وزير Jam Khan Shori P P chairman Bilawal Bhutto Zardari کي شهر جي ٻن هنڌن تي هلندڙ ترقياتي رٿائن بابت پڻ آگاهي ڏني. ڪئميرا مين مصطفيٰ رند سان گڏ Shabbir Lashari, Sindh T V news, Karachi.